گلچین زمان، گلچین زمان بیر گول خوشبونو بیندی. گلزاریمیزی ائیله‌دی برباد، آپاردی. گلچین زمان بیر گول خوشبونو بیندی. گلزاریمیزی ائیله‌دی برباد، آپاردی. توحید جان عزیزم، کوه سخنی، کوه سخنی یارماغا فرهاد ایدی ماهر. چشم، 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 چشم. به. کوه سخنی یارماغا فرهاد ایدی ماهر. دست اجل اما اونو، ای داد، آپاردی. صحرای سخنده، جناب علیزاده عزیزم، صحرای سخنده واردی بیر گؤزل آهو. رحم ائیله‌مه‌دی بیزلره صیاد. بو آللاها آند اولسون، بو آللاها آند اولسون. دایان، دایان. احساس درونیم نسبت فرهاد فکری‌یه باخ، بو خطدیر. مین دفعه گؤزونده، مین دفعه گؤزونده منی غرق ائیله‌دی عشقه. مین دفعه منی، مین دفعه گؤزونده منی غرق ائیله‌دی عشقه. مین دفعه منی جنته اوستاد آپاردی. احسن. بو سرسه‌مه‌لر بیر حساب نمنه‌دیر؟ من بو حسابا قویمایام کی، منیم شعریمه سس چکیر. بو بازتاب سنین علاقه‌ن فرهاد فکری‌یه‌دیر. اودور کی، کم گلمه‌ییم، کوتاه گلمه‌ییم بو سرسه‌مه‌ده. بو، قوی بونو دئییم، باهم من ده سیزدن آغلاییم. الله اؤزو شاهددیر کی، الله اؤزو شاهددیر کی، یوخ قالماغا میلیم. شیرینی مجلسلری فرهاد آپاردی. جانم، چشم، چشم. چشم، چشم. بلی، بلی. مراعات النظیر. جناب اوستاد پروین عزیزم.